تربت ہیر آباد ءِ دمگا موٹر سائیکل سوارے تیرگواری ءَ چہ یک دکاندارے بیران۔ تربت ہیر آباد ءِ دمگا موٹر سائیکل سوارے تیرگواری ءَ چہ یک دکاندارے بیران۔ اے وہد ءَ لائن ءِ سر مئے گوما ساڑی ماجد صمد۔ جی ماجد صمد، تفصیلات ءَ بگوش۔ جی، تربت ءِ دمگ ہیر آباد ءَ ناشناسیں پرپٹ سواراں یک دکانے ءِ تہا نشانگی تیرگواری کتا۔ تیرگواری کنگ ءِ سبب ءَ چہ دکاندار فہد ولد عبدالصمد کہ ہما علاقہ ءِ جاہمنند انت، آ ہما ساعت ءَ بیران بوتا۔ پولیس اود کہ اے حال ءَ سرپد بوتا و پولیس سر بوتا، پٹ ءُ پول کنگا انت، بلے تنی وھدی پولیس بنشون ہمے گپ ءَ گوشگا انت کہ تنی وھدی زانگ نہ بیتی کہ اے فہد ولد عبدالصمد کہ کشگ بوتا، ایشی سبب چی انت؟ اے ردا پٹ ءُ پول برجاہ انت۔ جی۔ جی، باز منتوار ماجد صمد۔